نہ مالک ملک زمین دے ہیں، نہ مالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ اساں کانباں تاڑ تے ٻہاندے ہیں، جھر جالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ایہا ڳالھ ہمیشہ کیوں پچھدیں، تیکوں ہالے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ساݙا طارق دل ہے جڳ وانگوں، ایہا ڳالھے ٹوکرے ٻدھݨے ہیں۔ ہا ساوݨ جھوک تے ساوݨ ہا دل جویاں ہن وندلاوے ہن۔ ہن لرکے برکے ٻیلے وچ، کانہہ کالی ہئی سرساوے ہن۔ ݙینہہ رات ہئی توں توں گھنڈیاں دی، قلعے کٹیاں کاݨ کھݙاوے ہن۔ ان طارق برہوں کڑ کیتی، اے قیامت ہئی مکلاوے ہن۔ اونویں تاں احمد خان طارق دی شاعری دا ہر پکھ سرائیکی وسیب اچ سنڄاپو بلکہ اڄوکی شاعری اچ اڳواݨ ڄاپدے۔ پر سئیں دے ݙوہڑے کوں سرائیکی وسیب اچ اوہا جاہ ملی اے جیڑھی خواجہ فرید سرکار دی کافی کوں۔ ایندی وجہ اے ہے جو سئیں احمد خان طارق کوں اپݨا ٻیٹ، ٻیلا، دریا، وݨ، پکھݨو، دھرتی تے اوندے وسوں واݨ اتلے پیارے ہن جتلے خواجہ فرید کوں روہی تے روہیلے۔ انہیں ݙوہیں صوفی شاعریں دا اپݨی دھرتی نال کوئی اینجھاں ڳانڈھواں ڳانڈھا ہے جو شاعری دے سبھے لفظ تے استعارے انہیں اڳوں غلام ڄاپدن۔ اڄ توں ٹھیک 75 سال پہلے سن 1933 اچ جݙاں اے وسیب کراڑیں نال وسدا ہا تاں حضرت شاہ صدر دین دے پچھاویں ہک غریب ڄٹ امام بخش دے گھر پتراویں ٻال دا ڄم تھیا، جیندا ناں احمد خان رکھیا ڳیا۔ ٻیٹ دی بھوئیں تے کھیݙ کے پلݨ آلا اے ٻال پنج جماعتیں تئیں تاں اپݨی وستی دے سکول اچ ڳیا، پر شئیت غربت دی وجہ توں اپݨی تعلیم کوں ودھارا نہ ݙے سنگھیا۔ ایں سانگے احمد خان ٻیٹ دی بکھ، ݙکھ تے دھپ چھاں کوں ٻہوں نیڑے توں سنڄاݨدن۔ بس روٹی دے کیتے کیا کیا ݙسے کیتا۔ اے ڳالھ ہے جو بٹھے لائے ݙسے، لکڑ دے ٹال لائے ݙسے۔ بہرحال اے لڳدے جو کیرھا کم ݙسے کیتا، وپار دا جا اودا جا اودا۔ گھروں در تاݨی۔ پہلا شعری مجموعہ چھپیا تاں احمد خان طارق دی شاعری وی اندھارے توں سوجھلے دو آ ڳئی تے اوندی ہوک سرائیکی وسیب دی ہر جھوک تئیں پڄ ڳئی۔ عمراں دا پورھیا دے چھپݨ توں بعد احمد خان طارق دا ناواں سرائیکی شاعری دے مہاندریاں سواں تھی اڳونہاں ٹر پئے۔ او خواب ݙراکلے خواب ہوئیں، او چھرکیاں گھل وچ لائے چھڑ تھیا۔ کھل طارق رب دی نعمت ہے، پر مونجھاں کھل وچ لائے چھڑ تھیا۔ میکوں رووݨی ریت سݙیندیں کیوں، جݙاں آپ روویں میں نہ روواں۔ توں جھیڑا لئیں توں مال ونڈیں، توں جھوک لݙیں میں نہ روواں۔ ٻیا لک چھپ کھیݙ تے ڳولا کھیں، ہند سندھ پھریں میں نہ روواں۔ توں طارق پوریاں آپ کریں، ہتھو نہ ہلویں میں نہ روواں۔ طارق سبھروں بھانویں ہوندن، بھاڳ بھرے ہوئے مانگے ہوندن۔ طارق سبھروں بھانویں ہوندن، بھاڳ بھرے ہوئے مانگے ہوندن۔ ہار سمجھ کے ڳل وچ پا نہ، مونجھ مکاݨ متاں ڑی پاڳل۔ تھی ویسوں بدنام ڑی پاڳل، تھی ویسوں بدنام۔